اساں اڄ تہاکوں ݙکھیندے ہیں جو اے داݨے کیویں پیہندن تے صفائی کیویں تھیندی ہے۔ اے ہݨ صفائی تھیندی پئی ہے، اے صفائی والی مشین ہے۔ اے اوندے اتے داݨے سٹݨے پوندن جالی دے اتے۔ ہݨ ایں ٹائم ختم تھئے کھڑن، پہلے سٹیے سی۔ تے اے ہے مشین اٹا پیہوݨ والی، ایندے اتوں داݨے سٹیندن۔ تلوں جیڑھی مشین ہے، اے والی مشین، اے اٹا بݨا کے تلے ݙیندی ہے۔ اے جیڑھا کپڑا لڳا کھڑے، اے ہے ہوا کوں کنٹرول کرݨ والا۔ تے اتھاں وزن تھیندے، وزن تھیوݨ توں بعد اے کاپی تے جیڑھا وزن لکھیا پیا ہوندے، اوندے نال جمع کر تے پیسے بھریندے۔ ول اوندا منہ سی تے ول اونکوں ݙے ݙتا جیندے ہن داݨے۔ اے پہلے ٻدھݨ والا دور ہوندا ہا، ہݨ اے سیوݨ والا سسٹم ہے۔ مشین زبردست ہے، سی تے موٹر سائیکل تے رشکے تے انہاں کوں رکھ ݙتا۔ اے سئیں انہاں دے اپݨے عملہ ہے چکی والا، تے چھت تے سلاں پیندا پئے، انہاں کوں مزدوری وی کرویندا کھڑے۔ گرمی ہے، او شودا اٹے دا کم وی کریندے تے سلاں وی چھت تے رکھیندے۔ فل تھکا کھڑا ہے۔ اے کیچ سسٹم، پراݨے دور دا کیچ سسٹم۔ اے سئیں ہݨ سارا اٹا پیہہ ڳئے۔ اللہ دی جان ہے۔ تے وزن کر تے ہݨ والا منہ سی تے سب موٹر سائیکل۔ اے سئیں ساݙا چاچا بچو چکی والا۔ اے سئیں ہمارا سیٹھ خواجہ باقر۔ اٹا اے سئیں کڈھیندے پن کہ پہلے لوکاں دا وی اٹا مشین وچ کھڑا ہوندا، تے ٻئے داݨے سٹ ݙیندے، بھلا ساݙا جیڑھا وزن ہوندا، اوں حساب نال چیک کر ݙیندے۔ ہاں۔ 100 دے قریب۔ بڑھدا 40 روپے۔